چاہندے وے بھئی اصلی خالص پیور ماکھی ہووے پئی، شہد، خالص شہد جینکوں آہدن، تاں او خود لاوݨی پوسی اپݨے ہتھیں نال، تاں ول او تہاݙے کول اصلی ہوسی پئی، نتاں جتی تہاکوں خالص آکھن پئے کائنا ہوسی۔ ٹھیک ہے، ݙٹھے وے خود لائی سے اور ساکوں یقین ہے کہ اے خالص ہے پئی۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں محمد عرفان، تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عرفان ماہی۔ دوستو، امید کریساں سارے دوست خیریت نال ہوسو، خوش ہوسو۔ میں وی الحمدللہ ٹھیک ہاں، خوش ہاں۔ دوستو، اڄ ہک خوبصورت تے پیاری ویڈیو دے نال حاضر تھی ڳیا۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل عرفان ماہی کوں سبسکرائب کر گھنو اور لائک we کر ݙیو، اوندے بعد شروع کرنے ویڈیو۔ تاں دوستو، ویڈیو اڄ دی اے ہے جو سردیاں آ ڳئن اور سردیاں شروع کافی زیادہ ہو ڳئن اور کوہیڑ وغیرہ وی ہوندی ہے پئی، دھند، اور سردی وی کافی ہوندی ہے۔ تاں سردیاں دے وچ ہک چیز دی ہر کہیں کوں بڑی اشد ضرورت ہوندی ہے اور او چیز ہر کہیں کوں پتہ ہے۔ تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی، اگر نہیں لڳا تاں میں ݙس ݙینداں۔ تاں او چیز ہے پئی شہد، جینکوں سرائیکی زبان دے وچ ماکھی وی آہدن۔ تاں دوستو، او ماکھی او ہر کہیں کوں ضرورت ہوندی ہے شہد، تاں اساکوں وی اونویں ہی ضرورت ہئی۔ تاں ککریں تے ٻیٹھی ہئی تھئی، تے کافی ݙیہاڑے توں پریشان ہاسے بھئی کون لہا ݙیوے ساکوں، کیونکہ اساں تاں ݙردے ہیں بھئی ماکھی کتھائیں ساکوں تنب وی نہ گھنے۔ تاں اس وجہ واسطے کافی ݙیہاڑے توں ٻیٹھی ہئی اور ہکے ککر تے چنڳی بھلی ٻیٹھی ہئی، تاں او لہاوݨ دی پریشانی بݨدی پئی۔ تاں فائنلی اڄ اساں او خود کوشش کر تے لہا گھدی ہے۔ تاں او تساں منظر ݙیہدے ٻیٹھے وے۔ ماکھی ٻیٹھی ہے سئیں۔ چھوہر اتے پڄ ڳئے، اے ٻیٹھے۔ کاپا چائی ٻیٹھے۔ اور ماکھی اے نظردی پئی وے۔ اے ایہا۔ اے ہی وے ماکھی۔ تاں دوست کافی سردیاں دے وچ ماکھی وغیرہ گھندن، تاں او چاہندن کہ ساکوں اصلی ماکھی ملے، خالص شہد ملے۔ تاں ماکھی اصلی اور خالص اگر تساں گھنݨی ہے، تہاکوں ضرورت ہے، تاں تساں خود کتھاؤں، اگر تہاݙے اپݨے درختیں تے آ پوے تاں بہتر ہے، لیکن اگر کہیں دی ٻیٹھی ہووے تاں تساں انہیں کول پُچھ تے لہا سڳو، خود لہاؤ اور خود اپݨے ہتھیں نال لہا تے خود آپ استعمال کرو، تاں او تہاکوں خالص اور پیور ماکھی لبھسی۔ جے اگر تساں گھنسو، مُل خرید کریسو کہیں کول، تاں او ݙو نمبر ہوسی پئی، ملاوٹ والی ہوسی، خالص کائنا ہوسی۔ اگر خالص چاہندے وے ہک نمبر پیور، تاں خود اپݨے ہتھیں نال لہاوݨی پوسی۔ او ہک نمبر ہوسی اور بالکل خالص ہوسی۔ تاں ہک ٻہوں ہی اہم اور خوبصورت ویڈیو ہئی، میں آکھیا ضرور تہاݙے نال شیئر کریسوں۔ تاں امید ہے تہاکوں پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہووے تاں ضرور ایویں لائک the button press کر ݙیو تے چینل کوں اگر سبسکرائب نہیں کیتا تاں کر گھنو۔ ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ ملسوں کہیں نیکسٹ تے خوبصورت پیاری ویڈیو دے نال۔ تاں اوں ویلے تک ساکوں ݙیو اجازت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔